अस्सलामुअलैकुम बच्चों, क्लास थर्ड। हम पढ़ रहे थे लेसन द स्टोरी ऑफ द रोड। हाँ, उसी लेसन के हमें और एक एक्सरसाइज करनी है। पेज नंबर 75 निकालो। व्हाट डू द एनिमल्स डू। ये एनिमल्स क्या करते हैं? द डॉग डैश डैश, द कॉक डैश डैश, द कैट डैश डैश, द काउ डैश डैश, द बी डैश डैश, द डोंकी डैश डैश। डॉग का सो ना, डॉग किसको कहते हैं? डॉग मीन्स कुत्ता, कॉक मीन्स मुर्गा, कैट मीन्स बिल्ली, काउ मीन्स गाय, बी मीन्स मक्की, शहद की मक्की, डोंकी मीन्स नद्दा। हून क्या चीज करा, कॉकर क्या चीज करा, ब्रोर क्या चीज करा, गाव क्या चीज करा, مچھر کیا کرا تو کھار کیا کرا برکن چھ ورڈ دیت کروز میوز بریز موز بزز بارکز دا ڈاگ بارکز ہون چھ وف وف کرا تا چھ ونا بارک کیا چھ ونا بارک دا کاک کروز اس کاک کوکر آواز دان تک ونان کروز دا کیٹ برور آواز کر تک ونان میوز میو چھنا کر میو میوز دا کاو کاو گائے آواز کر تک ونان موز دا بی اس بی آواز کر تک ونان بزز دا ڈونکی تک ونان بریز کیا چھس ونان بریز کرو پیج ٹرن What do these animals do? مشمن یت سد بی یم اینیمل کیش کرا پیکاک گو مور برڈ پرند ڈیئر گو ہرن مونکی گو بندر لائن گو شیر سنیک گو سانپ سورت رورز سکریمز چرپکس چیٹرز ہیزز گرونٹس دا پیکاک سکریمز دا پیکاک سکریمز دا برڈ چارپس سی ایچ آئی آر پی ایس چارپس دا برڈ چارپس دا ڈیئر گرونٹس دا ڈیئر گرونٹس دا مونکی چیٹرز دا مونکی چیٹرز دا لائن رورز رورز دا لائن روز دا سنیک ہسس مجھے سا پیج نمبر 77 اس پیٹ واٹ ڈو دیز اینیملز ڈو مجھے اس من واٹ ڈو دیز پیپل ڈو سوری یہاں پہ پیپل ہیں یم لوگ کیا چھ کرا پیپل کہتے ہیں لوگوں کو دا چلڈرن آر تو کیا شبہ سا یہ بچ کیا چھ کرا یہ کیا کر رہے ہیں دا مین از یہ کیا چھ کرا گاڑی چلاواں ویری گڈ دا گرل از یہ کیا چھ کرا گڈ چلاواں دا مین از یہ کیا چھ کرا رنا دا بوائے از یہ کیا چھ کرا کائٹ پتنگ اڑاواں دا بوائے از یہ کیا چھ کرا دا چلڈرن آر فائٹنگ بن گن چھ کیا ورڈ دیت دا مین از پشنگ کوکنگ فلائنگ رائڈنگ ڈرائیونگ اس گاڑی چلائے تک ونان ڈرائیونگ کریں دا گرل از اس گر چلائے تک ونان رائڈنگ یا سائیکل چلائے دا مین از یہ چھ رنان تک ونان کوکنگ دا بوائے از یہ وڑاوان اتھ ونان فلائنگ یہ کرا امس پشنگ سمجھوا گرے ہو جو من بیٚیہِ نظر دِوان